شب پیر کنه و فرزنددار کنه و با دولت تون کنه خدا عمری دراز تنی سر امین الله اکبر مامان دا سلام بده سلام بده بسای مامان بسا تو بس نکن بس نمیکنم بسا تمام تمام همین حرمتی مامان اولین درجه بکنه بقى دست من ده حیاتی هم اومد رو نمیکنم کنه حرمتی ماما ببینه تمام تمام بقى دست عروس یا چون نصیحت داری اینا بدم دست ماما دست سلام بکن انا بتم انا میخی انا میخی انا بدم بدم من اومد رو سلام بده سلام بده انت مرا گرمت نمیاد سلام بده انا بده سلام بده ببوس دستم انا بده کلمه بینجا ای انا رقص بازی دام ماما جون رقص منی ها رقص کنه رقص ما نترسه آواز با او همیشه ده بسیار من چجایی دارم کنیم من یعنی کنیم با ندیزنی من این ناسوام بگیرم بی من چیزایی دارم کنم بگیرم ایجان حالی به نه جنبه بی من از تلفن هم من پولای کیسه هم بازوی شما بگیرم وی وی چیزای بچه‌ی عروس اومدم می وقتی چیزا رو باید بگیریم من میرم اینه چکه نکنه این از زلفیه جانم آره اینو بچه کندر نکن زن دارم یه ایشالله دزدم با چیم؟ انا تو بگذاره من اکی شما تا روز نیسته حالا من باید قچمو چیکار کنم؟ بخور یه بچه ای بودم خوش بچه خوب ما چکش کن من عیدم برو اومدم ما برای همین اومدیم گفتیم خوش بچه بچه خوب تمام بچه من بچه خوب بیا خب یا برو بچه خوب خفه نشو وای خفه ای میبخشیم با تو هم بچه خوب خیلی بودیم ما تو تو باش از هم باش بیا بابا انا چکیدم مرا فوری مرا فوری مرا فوری ای بچه بسا بچه کش یا بچه بچه کش کنه یا بچه بچه کش کن نه عروس ما چه کردی؟ چی میزنی؟ خودت گفتی من چه کردم؟ من تو نگفتم تو گفتی نگفتی تو این بار عروس عروس خیلی عروس اخی من میسترم دیگه من میرم از اون بس میبخشی من پریپوتک کردم دیگه تری تو ترنکو کردم بگو ها پریکون کردم صوبا دستم جام کفم خی مبارک شما ما برو اومدیم خا خی مبارک شما خی مبارک شما کووید گم شما خانه دست شما من در فاریس موندم سلام میدونی چون تو گونه هفته سلامتی بس نروز خوشه میدونی چی؟ میدونی چی؟ خشما پدوات چکنینی بسوتنا نرو شکو عروس نشون تا چی فوکس دارم ما بیرون بومدیم خولیگانز بیانیم بی چجور؟ اینا که ای دادن قبل تبده چیکار کنم آقای بچمه؟ آقا هشت ماه میشه آقا بزار شدم مامه بس بس بشیجم بشیجم بچم بشی اوف سیارا هیچ که نیسته؟ سرم در کم چیکار کنم؟ سرم ویران شد این برای چی؟ آخه نگاه که هشت ماه میشه هوندیم یکم ساخته بری منم استم ما فورید ما گرفتی بیا بده من سرم در کن و میدی ای اشتاق نگاه که هیچ کی نیسته چرا؟ بریز آل بیا بگیرم سرم گنده ویران شد بریز چه با این کارو کردی؟ ای بچه در اصلا آروم شد هیچ شد ای بایه این قهوه کلام دارن یا این دارو در همون شهر به تو میگم خودش برو اوف ای 8 تا 9 تا رفتم این خیلی حالی نداشت نه هی جون تو کردی تا با قرقر کردستی نه من گاز هستم خرخر ندارم نه بته ما فهمیدم ماما ما خودم میرم بته من یادت بتم های ما خودم میرم همه خرخال کردم میشینی در خونه میری برو نری ما خودم میرم نه ما خودم میرم ماما ادن که دست من رقم شد برو های یک آدم نمیشتنیه اگه جای افتیم در تقریبا سیاه باده عمر میگه ما خیلی میرم ما خیلی میرم کن هنر میداشتی پیشای ما میخواست میرفتی قالی رو دل جگر نخوردی آی من تو قلین میدونی یک گله قلین میدونی چند تا قلین دادم آی 65 در پرنسیون شانسان گرفتم یک بسخنی میرم ما باید خونده دفعه شمی مامای من را شرمنده کردی من را چی میگن دوست همسایه مامام خوبه نه سحری کتی آب من آوازی تو بته خود میرم بته او دگونت کن خوبه خوبه بیام ای بته من خودم من رو تا یادت بته او کتری میگیرم تو چی تماشا داری بیرون؟ ها؟ تویا یه هفته شده چی ما از حالا دیگه تماشا میکنم کم قرار کن من جان دوست دشمن دارم ای ما کی غرغر اونا از حالا زبونو همه تماشا کردستان خیلی عروسه که همه تماشا میکنی تو چی با غرغر میکنی زوان میگه خرد دوزا من اکو خونی جگر کردی یک کتگوی میکنی کاش یه تا دو تا شوکره باشه نه شوکره با دستای ما بلبلش میکنه آی ای توردی قاش اینا دیدی ما پیش ای شما را گرفتم گفتم که توردی قاش هی من نه تا شوکره گیم با آمدم حالی هفته نشده شما مرا تنه میکنی نه تو آخی مرا فریب کردی با چی تنه نکنم فریب کردی ما چی فریبت کردم تو مرا ها گفتی که من نه شو کردم و تو مرا ایخی نفهمونده بودی مرا گفتی که من نه شو کردم انا تو مرا وعده دادی که من نه شو کردگیم نه که حالی هم دختره که من باید امید آرزو تو را آوردم حالی ببین بفهمم که تو دختره که تا نبرو اومدی الان به شرمندگی завтрак тайёр кардам хӯрде завтрак хӯрде ҳа омем бурам ша чӣ гапа доду доштон сари мардон қати не ҳечи ами ёд додистайма ки инаиҷа ҳавлиёро нағз рӯ уҷаи хеле уҷау хеле гуфта мара ёд додистай просто нишон додистай шумо бирен хонада бишинед سازی نفس ساینا جان نه ساز خدا سازی از نه شکر خدا کم تا رواد من گفتم کم کنم کی خدا ده من نه خواب خستم چی یعنی دست جان نه گفتی ساینا جان چای گم تیار بدم خونم دو ما یانگت قطعی یا صحبت کنیم آبرن خشمش تنگ من چای تایمون دو من اینجا بیا اکی راست دیگه من مهمون دوست دارم من یگان مرتا ایتاری مهمون اتای خودو سر نکردم اون یکی نه مرده که مکتب تاونم رفت آقا یک روز دو روز سه روز چهار روز آقا یه هفته شید رفتنی نیست با من نفهمیدم چی گپ اینجا ای مردکی سادمه حاضی نمیدونی عصر 21 ها؟ من نمیدونم حاضر اکسیه شدگیه چه خیلی؟ اکسیه را نمیدونی؟ ای من اگه میدونی آدم قطعی خیلی خنگیل کلام شدگی من چند نمیدونم چه؟ حاضی عروس همه گیری دوگانش پدرکه